بدك أقول طموي زوجي دفين زركة زل እግዚአብሔር ቃል ባለኩሉ ይሞ ለዛ ዘውድ እዚኣ فيها ويدي ሰላም ተኸታተልቲ ሶል ሚድያ ኣብዞ ዘለኹም ሰላምኩም ይብዛሕ ጽቡቕ ናይ ዕረፍቲ ግዜ ኮነልኩም እንዳተመነኹ ክንድቅስ ክንትስ ኤርትራውነት ኮርመነት ኣይንረስዕ እንዳበልኩ ብላይክ ጅምሩ ከምኡ ከዓ ናብ ኩሉ ንኽባፃሕ ሸር በልዎ ብጣዕሚ ብልቢ ከመስግነኩም ይደሊ እቶም ሓደሽ ንሶል ሚድያ ዝኾንኩም ከዓ ሳብስክራይብ ኣይተውሕዱ እስከ ከምእተዊት ክትኮነና ጽቡቕ ጌርና ስለንፋለጥ ኣብዚ ደንበዕነ ማለት ጽቡቕ ጌር ይዝፈልጦ ኣብ ጸልማት በይኖም ወፂኦም ማይ ክሕዕው ዘይክእሉ ወይ ከዓ ኣብ ጸልማት ክንቀሳቐሱ ዘይክእሉ ነቶም መንእሰያት ከየዳናገሩ ወይ ከዓ ኣብ ሓዉ ከይጠብስዎም ሓላፍነትና ስለዝኾነ ትዕበትን ኣስ ክንዛረብ ግድን እዩ ንኹሎም የዝፈልጦም ጽቡቕ ጌረ ማለት እዞም ብድሕሪት ኮይኖም ፀረ ኤርትራን ኤርትራውነት እንድሰርሑ ሓደ ሰብ እኮ ንኸፀብቕ ኢሉ እኮ መንግስቲ ኤርትራ እዝን ጉድለት ኣለዎ እሞ እዝን ክንምላኣሉ ኣለና እኮ ይበሃል ነዚ ኩሉ መንእሰይ ግዳይ ዝገበርዎ ግን ሓደ ካብኣቶም እስከ ሒዘኩም መፅእ ኣለኹም ኣወዲኡ ኣለኹም ግብፂ ኣሳጊረ ኣለኹ ንኺድ حاز ود حاز يزور نخيل حزبي أشحات دولارات أبزلا عالة صفحنا أمريكا أب سايبر سيكوريتي دي خالق ديو زصرحو كاب 350 شحن ورحي دولار زخفلو أمخ أنا زي خفليت زي نزي خبرت زي نزي صرح زي قديفهم ملوين ويكان أكتات أواج سميعهم ناب عدوم تقبل ندابلو زمتو انكو إسرائيلاوين ترايا ما بعلم يلن سب كاب كينات اندهدمه أبكي أوان كوينات أير دونجاتنا نوعدنا ملسنا زبلو إسرائيلاويان إيو بزيهم زي تحبن كاب من حبان نزيهم زي دقف كان من يدقف كال أي بعال أنا ندقفهم زلنا أمريكا يدقفنا نخلا يدقفنا إسرائيل ندقفوا له إسرائيل سل زلنا إنا توم تسببت جن دقفتنا يتوم أنا تو خال أندر وتكم زي فلتو جن عد لا يجبركم أنتوا أخذ لجزء ووتي أنت أتجبر مرباش ترى يسرحها ناد حزب ترى يمكن أن تكسو ناد علامات تكسو ما يفهم سمدي له خزارة كله منيسر مكلخنا إسرائيل وحدي أب سراويت يقاتمون كمزول تعني تسراويتوني باتاتن كمزولو أب حمار كناتات كمزولو تسراويت مجلس وتشينيرو بزعلو زملكتون قدخ نبلينا مالت حجي تري ولهم بقى أنا تصو قلا يلوم نتوم إيراناويان مالت እዛ ጉዳይ እዚኣ ኣብታ ድፋዕ ኮይንካ ነቶም እስራኤላውያን ዋላ ብረት ተኩስካ እኮ ዋላ ሳዋውን ኣይከድካን ሳዋውን ኣይትፈልጦን ኢኻ በየናይ ብሎኮም ምዃኑ እውን ኣይትፈልጦን ኢኻ ትኽኢልካ መዓስከር ኣቲኻ ካብ መዓስከርካ ትኽኢልካ ካብዞም ስደት ንግደቶም ኢኻ ሕጂ ተቀባብሎም ማይ ተቀባብሎም ካዝና ገለ ጠያይት እውን ድሓን እቲ ሓፂነ መፂን ኣይፈቱን እሞ كداون تتحصلهم تقصلهم كنز زربها همي كن انت خالصها سبت الراساسن كم قدم كيمسلكا نحنا نتوم الاسياتون حجي سلازغدسونا بس درابيتهم بسلام ناب ايرترا اتيوم بسلام كا سرحهم غيرهم ناب زخونه نغرات كخودهم يدليتنا مال حجيريهم الله هايلو بقى انتي بلالو سمعوها حج أها سلام عليكم كم يتعنا ما عندي كله كاف جبتي سلام عليكم خميل يتعنا خميل لكم خميل ما عندي كله خميل ليود كيف الحال كل شيء تمام هيو ملقيتها في مصر أيوة يا حبيبي الشعب سلام عليكم يا نوي إسرائيل لكم تكر تنقبل لكم أها سلام عليكم كم يتعنا ما عندي كله كاف جبتي سلام عليكم خميل يتعنا خميل لكم خميل ما عندي كله خميل ليود كيف الحال كل شيء تمام هيو ملقيتها في مصر ايوه يا حبيبي الشعب سلام عليكم يا نوي اسرائيل لكم تكر تنقبل لكم اوكي إسرائيل لكم تكر تنقبل لكم أوكي
اها سلام عليكم كم يطعنا ما دي كله كاف قبسي ريغم ودو هو كم دلياتي زاتو اخريا ما يتمنايو ولا حدا نعو خمس زولكم صقم زولو يكونن نمصري يخيد نامريكا يخيد نتግራይ يخيد كمونا بدلياتي زنقاساقس زغا خمرد مخنيات ثم اسرائيل زولو يحواتنا خمزي زنقاساقس زولو خنقاساقس يبولدو ايكولن يوم كم بعد زغن وليعم زهادميوم وليعم زهادمو سلامنتاي دابا خبليتي سلامنتاي كوبليتي مجمرتا انتاي كان انا صيلكايو وسعيرهم يوم ولا حدا حيال يا قلقليلكا برم يلكا حركا سلسة معلت اللوا مررتي انقاقا نقبر يلكا حجو قربتي عرعرادنا تاقوداي سلازا عرعرت هدما نقدميت لذي تصبو جيري سولتوكم سويكم سباتاي تداناقرو خم قدم كيمسلوكم وحج كيمسلوكم سلازي كبرات تغاتات سول ميديا نخم بعد زياتهم تنقق ودلو حنساب شكاتا خوين متصح حنساب حدا بعد حدار بسرع حدارو زمرح بزعبا حدار كمخرجكا يخيل بزعبا حدار كمخرجكا يخيل كمزن جبر ويكا بعد حدار كوينا كمزن جبر فتبل تخليع كم بعد زياتهم جن حدار يفطوه قال يفطوه تتصطيحوا مابزا تيك توك يوعدو بزعبا حدار بزعبا مورال بزعبا سبعونت كزارب تريو مالتي لذي اتي خالق نجر كمتو يمزدقومو خمنقاساسي نتسب كمي غيركا جهوت حزو دحركا كمي غيركا بتناتكا اجندا يتيخا تدوفو مالتي مو دفينا كان لنا حساب قبسي بزغونه هدما نقدميتي ريهم لكم انا كم جمرتا سلس فولتو ولا حدا سلس فولتو منسيات نخيدانا غورو هو اذا تري ودلهم منيستر مكلخال ناي اسرائيلي منيستر مكلخال ناي اسرائيل حلاف ستاف سراويت مكلخال هاجر ليتنا جنرال آيل زامير بفيديو مجلسي مجابيت إسرائيل حرن كلتشحن إسرائيل شدشن حيلتات مكلخال إسرائيل وتهدراو حلاف ستاف ليتنا جنرال أبزو سومن إذا أبستخيد أخيبا كابينة من سراتا سراويت مكلخال هاجر أبلعلي جزار أسو خفرسي يحرم بعد كمزت أنكاغا يناقر مالك التسراويتنا إسرائيل يفرس كمزولو أجزار أسوي يفرس كم زلوا سراويت نتي إنه وسخ زخي زلوا سرحيتات ألباتن عقمتاتن زكايد حترتات يقاتم سلزلوا نايسو وحدي يقاتمنا سلزلوا 10 تقيح بانديرا نلعلي حافها بيلي ينقركم على بمبال أبت أخيبا قليس اللوم مالك إزغاء أب the times of Israel تزرقي حلو بعبيو أبت the times of Israel 10 تقيح بانديراتات أقدميهم يلعل اللخو كبل تمالي حموس صاب دي channel 13 حبيرو 5 ودلهم كتنبو تقليل جي سراويت حصرات اقاطيمو مالو ስለምታይ ዳ ዘሃዳሚ ሃዲሙ ኸይዱን እስራኤል ብሽ እስራኤላውያን ካብ ደገ ይሞጽዮም ከተሰዲዶም ባቃ ምሁራት ገለ ባቃ ዓድና ኢሎም እዮም ዝዋጉ ገለልካ በረብረም ትብንያርካ ብሽ አታ ሐሳው መዳናገሪ እዚ ታሪኽ ኤርትራውያን ይትረፍ ናብ ከተማታት ናብ ቦታትን ናብ ስንጭሮታትን ናብ ሳሕል እዮም ዝኸዱ ነይሮም ግን እንታይ ካ ኩሉ ግዜ አባ ኸብዱ ንበይነኻይ ሚኒስትር ምክልኻልና እስራኤል ግን እንታይ ብላሎ ሚኒስትር ምክልኻልና እስራኤል ቅልጥፍ ኢልካ ተመለስ ኣብ ግብጽ ኢኻ ዘለኻ ዋሕድ ናይ ሰራዊት ኣጋጢምና ኣሎ እቲ ሰራዊት ከዓ እንዳፈረሰ ይኸይ ስለ ዘሎ 10 ቀይሕ ባንዴራ ኣብ ቅድሚኹም የልዕል ኣለኹ ብምባል ነቲ ኣኼባ መልእኽቱ ኣመሓላሊፉ ማለት እዩ ኦኬ ስለዚ ኣብዚ መፂኹም በራዕራዕ ኣይትበሉሉ ንህዝቢ ኤርትራ ብኣኻትኩም ዝዳናገር መልእሰይ ካየለን እዚኣ ብምንታይ ምክንያት የምፅያ ዘለኹ ንኽርዳእኩም ሰራዊት ሕፅረት ኣጋጢሙሎ እዚ ከንታይ ክብል ፀኒሑ እስራኤላውያን እዮም ካብ ዓለም ሙሉእ ከምዚ ገይሮም ካብ ኣሜሪካ ካብ ሕፅቦ ንዓኻ ሕፅቦ ገይሮምልካ መጓሓፍ ትገብረና ኣይኮንካን ኤርትራውያን ታሪክ ንምርዳእ እምበር ካብ በዓል እስራኤል ካብ በዓል ኣሜሪካ ታሪክ ንምሃር ሕብረተሰብ ኣይኮንናን እዚኣ ክብለካ ዝደልየ
لايك ايتحمقوا دقيقي ابزو لكم وسلامكم يبزح بطعم خابل بخمسكنا كايدلي حاجه تقديس رخيب الندوي لله مالتي ولا حاجه صقمي اب كومنتس صريفه كان يره بزعواتن تانكتات تقاصيله مسولكاس فيديوታት هيراخن اب انبوكس ግን ሰዲደሉ ተራዳዲና ማለት اب انبوكس حتيتني ሰዲደሉ ሪዮ በቃ ሶሪ ምስና አሬታ ሀንዝን ከምዝኒ هيجي تصرف حما صرفي حما زي تردأ كان حردا ነገር ሃልዩ ኮይኖን ተሐተት ንተሐታተት አነ ሙሉ خبل አይክልኒ ጉለታት አለኒ ሽሕን ሚትን ሰብሳብ ዝኾንካ ጉለ ዘይውል ሰብ የለ ግን እዚ ጸርፊ ሐሳውዶ ከምዝዶ ገለታይ ፈለጥካ ምባል ጽቡቅ አይኮነን ሞ ንኺ ናይ ሰብ ዝኻኽ ነግሮኩም ጸኒሄ ካብ መጀመርታ ነቶም መንእስያት ከዳናግሮም ነቶም ኣብ ቲክቶክ ዝውዕሉ ከምኡ ከዓ ወላ ሓደ ነዚ ማሕበራዊ ሚድያ ብግቡ ዘይከታተልዎ ዜናታት እንታይ ግበራሎ ብናይዚኦም ጎሓፍ ተጓሒፎም ኣብ ዝኾነ ነገራት ንኸይኣቱ እቲ ቀንዲ ናትና አጀንዳ ሓራይ ኦኬ ከምዚ አበርስ ትሪዎ ዘለኹም ሑቲ ናይ የመን ሕጂ መግለጹ ጽኢሎ ዝኾነት መርከብ ናይ አሜሪካ ትኾን ናይ እስራኤል ከምኡውን ኣብ ጉዳይ ናይ ኢራን ኢዳ ዝሓወሰት ዝኾነት ሃገራት ዓረብ ይኹና ሃገራት አፍሪካ ይኹና ዝኾነት ሃገር ስጉምቲ ክወስድ ይላል ሑቲ የመን ስጉምቲ ክወስድ ይላል እስከ ትመግለጽ ንስማዓዮ ኩብራ ተኸታተልቲ ሕጂ ዝወጽ እዚ ናይ ሑቲ ከዓ ብጣዕሚ አገዳሲ ንዓና የመን ጎረቤት ሃገር ምስ ኤርትራ ትዳው ብባሕርያ ስለዚ ሰላም ንህዝቢ የመን ልዕሊ ዝኾነ ነገር ግን ከም በዓል ኢማራት ዓረብ ኣብዚ ጉዳይ እዚ ኢደን እንድሕዳ ሓዊሰን የመን ክጅፍዕን ምዃና ከምኡ ከዓ እዚ ናይ ዩጋንዳ እውን ጠልቀብቀብ ክብል ከዓ ኣብቲ ጉዳይ እቲ ከኣቱ የዶ ገለ ብል ኣሎ የመን እውን ክጅፍዖ ምዃና ኢትዮጵያ እውን ገለ እንድሕዳ ምንቅስቃሳት ጌራ ክጅፍዖ ምዃና ብሓፈሻ መግለፂ ሎማዓንቲ ውፅኦም ኣሎ እሞ ነቶም ኢትዮጵያውያን ከዓ ሸርበሉሎም ዋላ ነቶም ዩጋንዳውያን ዕሱባትን ከደምትን ናይ በዓል ኢማራት ዓረብ ቀንዲ እቲ ናይ ግብረ ሽበራ ንሱዳን ኣብ ምፅናት ዓብ ተራ ጥንተት ኣብ ልዕሊ ህዝቢ ሱዳን ናይ RSF ኣብ ዝሓለፈ እዋን ሪኢኹም መሐመድ ዳጋሎ ኣብ ዩጋንዳ ቀኒ ወርሕን ፈረቓን ኣብኡ መራሒ ናይ ዩጋንዳ ረኺብዎ ብጣዕሚ ነፍስኻ ኢኻ ዘፅላእካ ነው ንመሐመድ ዳጋሎ ምቕባል ማለት معرف እንደይ እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ሱዳን ሰላማውያን ሰባት ጨፍጫፍ ሪኢኹም ነደ ብትዮታ ገይሮም ክረግፅዋ ንቆልዑት ብትዮታ ገይሮም ብተመልከተለይ ክቆትልዎም ዩጋንዳ ግን እቲ መራሒ ናይቲ ሃገር ግን ተቐቢልዎ እዚኣቶም እዮም ሕጂ ምስ እስራኤል ሰራዊት ክንሰድድ ኢና ሃየ እሞኸ ኢራናውያን ከዓ እዚ ዶ ኮይኖም መልሲ ሂቦም ኣሎ ጥራሕ ነዛ ጉዳይ እዚኣ እተው ኣነስ ደስ ይብለኒ መቼም እተው ዋዛ ጉዳይ እዚኣ ንሕና ተዓዘብቲና ሻይን ተተና ንሕና ጉዳይ እስራኤል አይምልከተና ጉዳይ ኢራን ማለት ሰላም የውርዶሎም ወራር አጋጥሞም ኣሎ ከምቲ ዓብልል ገብት ዝበሃል አካይዳ ግን ዓዊና ክንዛረበሉ ከም መንግስቲ ወይ ከዓ ዝኾነ ናይ ዓለም ጉዳይ በዓለን ተታሓይዘኖ ስለ ዘሎ ናብቲ ጉዳይ ክኸይድ ስምዕዎ የመናውያን بيان صادر عن القوات المسلحة اليمنية بسم الله الرحمن الرحيم قال تعالى إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص صدق الله العظيم انطلاقا من مسؤوليتنا الدينية والأخلاقية وأمام ما يحدث من العدوان الغاشم للعدو الأمريكي والإسرائيلي والذي يستهدف الجمهورية الإسلامية في إيران ومحور الجهاد والمقاومة وأمتنا الإسلامية كافة لإقامة ما يسمى إسرائيل الكبرى وتحت عنوان تغيير الشرق الأوسط وفي إطار حق أمتنا المشروع في التصدي للمخطط الصهيوني ومنفذيه أمريكا وإسرائيل وتأكيدا على أهمية تعاون شعوب ودول المنطقة في الموقف الحق في التصدي للعدوان الأمريكي الإسرائيلي والمخطط الصهيوني والسعي لإلحاق هزيمة كبرى بهم
هو نحبر نتنقق علنا زخونت مسبع على إسرائيل مسبع على أمريكان زقبرؤو زلوا قبل على إيران نزل هاجرات زيادة لفنت غير ويكا تتصاميدو قبل على إيران من قصاصات ويكا قينات الحردا كفيتكن بتي ناي باب إليمندر بقيح بحري أي كتحلفانيغن فمغا كسابتيناتنا رحقت زبصح ناي ميسايل كنتوكس مخانا نحبر بمبال متنققتات يهبالو اب نايت مان مدب انحردا بوغو تخاتاتيفكمو امارات عرب اب غداي ناي ايران اذا تحوس مخانا ايران كا انحردا اذا حويسا اب لعلي امارات عرب كساب متصار زخيد حبريتا وصي نيرو زغا مقصلتاناتي ساب تايتل اب تحت لكم توم عرب تسمعوا تبغيكم سمعوا يهم بحصر زبالغن نزيز مسل عندكن نتوم تنقم امزبلو صباح نغو اب غربيتنا حساب زهالو كم بعد جيبوتي كم بعد اليمن كم بعد يوغندا متى نخبصحم يسمعوه استنادا إلى موقف شعبنا اليمني الإسلامي المبدئي مع أمتنا الإسلامية وتجاه أي عدوان أمريكي إسرائيلي على أي بلد مسلم، وفي ظل استمرار العدو الأمريكي والإسرائيلي في العدوان على الجمهورية الإسلامية في إيران وعلى فلسطين وغزة والعراق ولبنان تنفيذا للمخطط الصهيوني الذي يهدد كل الأمة، فإن القوات المسلحة اليمنية وحرصا منها على استقرار أمن المنطقة ووقف العدوان فإنها تؤكد على الآتي: أولا، ضرورة الاستجابة الفورية من العدو الأمريكي والإسرائيلي للمساعي الدولية الدبلوماسية لوقف العدوان على إيران وبلدان المحور باعتباره عدوانا جائرا ظالما غير مبرر يضر بالاستقرار والأمن على المستوى العالمي والإقليمي ويضر بالاقتصاد العالمي. ثانيا، ضرورة التوقف الفوري عن العدوان على البلدان المسلمة في فلسطين ولبنان وإيران والعراق ووقف الحصار الجائر على اليمن. ثالثا، ضرورة تنفيذ اتفاق غزة والوفاء بالالتزامات التي تضمنها الاتفاق في الاستحقاقات الإنسانية والاستحقاقات المشروعة للشعب الفلسطيني. رابعا، نؤكد أن أيدينا على الزناد للتدخل العسكري المباشر في أي من الحالات الآتية: انضمام أي تحالفات أخرى مع أمريكا وإسرائيل ضد الجمهورية الإسلامية في إيران ومحور الجهاد والمقاومة، استخدام البحر الأحمر لتنفيذ عمليات عدائية من قبل أمريكا وإسرائيل ضد الجمهورية الإسلامية في إيران وضد أي بلد مسلم فلن نسمح بذلك، استمرار التصعيد ضد الجمهورية الإسلامية ومحور الجهاد والمقاومة وبما يقتضيه مسرح العمليات العسكرية. خامسا، تحذر القوات المسلحة اليمنية من أي إجراءات ظالمة تهدف لتشديد الحصار على الشعب اليمني. ختاما، نؤكد أن عملياتنا العسكرية تستهدف العدو الإسرائيلي والأمريكي لإفشال المخطط الصهيوني ولا تستهدف أي شعب مسلم. والله حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. عاش اليمن حرا عزيزا مستقلا، والنصر لليمن ولكل أحرار الأمة. صنعاء 8 من شوال 1447 للهجرة، الموافق 27 من مارس 2026، صادر عن القوات المسلحة اليمنية. هراي نابتنا يوغندا قدم مخانا بزعبا زخونه ازي قبره شبرا اب عالم زكايت ازي تريو دلهم لعلواي مع السلطان ناي امريكا جوي كينت اذا القاعده دو ايسيس دو غلزت تبلو مالك تبلو يلن قبره شبرا كل غزي امريكا بتفطرو نخالقوت مهرم بتر تطقملهم التغكاد صنحه اقالعونمو سئلكا زغبر قبره شبرا اندابلكا زرب زربا خبد حجي واغاي تهبو القاعده دبلوك مالو القاعده ايسيس
بعلا أمريكا تتقوم لهم كم زنبرت بعلا هم فطرتهم ينبركم الله نسمع. And so by the time we were leaving Iraq in 2011, it was evident that we had basically handed over Baghdad to the Iranians. And so the Israeli lobby said, hey, this is a major problem because now we basically have a Iranian superhighway, a land bridge that goes from Iran all the way into Syria through Iraq. This directly supports Hezbollah's efforts against Israel. So it was a major problem. And so we had basically tipped the balance of power in the region over to the Shiites. So then the dirty war in Syria was launched because Hafez Assad and Bashir al-Assad had always been longtime friends with the Iranians, supported the Iranians, helped support Hezbollah and Hamas from Syria. And so who do we rely on as our proxies inside of Syria? Well, it was by and large the Sunnis and the most radical elements of the Sunnis. There was the Free Syrian Army and there were some so-called moderates, but the guys who were out there and really aggressive against the Assad regime were members of Al-Qaeda and then eventually members of ISIS. ISIS got so out of control that we eventually had to go back into Iraq, back into Syria, largely re-empower a lot of the same Shiite militias that we were trying to take power away from in order to take out the ISIS caliphate. That's where I lost my late wife, was fighting the ISIS caliphate in 20. بقى زي ISIS القاعدة أمريكا مخالف بعد نقرأكم له خبز عبدي بعد سلطان أي نبرن أو كابتن لعلو سلطانات وسنتي أو كم زعينة بوتا بوزيشنز نبرسب القاعدة ISIS بهال أمريكا مخالف حبيرنا له هراي بزعبا زيناي ሓደ ካብቶም ኣብዚ ማሕበራዊ ሚድያ ኣዘራራቢ ኮይኑ ዝቐነ ወይ ከዓ እዚ ክልተ መዓልቲ መራሒ ወዱ ናይ ዩጋንዳ ዝተዛረቦ ዘረባ ዋጋ ከኽፍላ ምዃኑ ንዩጋንዳ ኢራን ትኹን ከምኡውን የመን ኣብቲ ዝበሎ ቃል ፀኒዑ ነዚ ጉዳይ እዚ እንድሕር ዳ ከኣትዎ ፈቲኑ بمجد يمن أبرئسي يوغندا متكعت كتكايد مغانا حجز واتسع حبريتات تاتالمون أو خبلوكم سمعوا وقل مجمرتا. As Chief of Defence Forces, General Muhoozi Kainerugaba suggested that Uganda could enter the ongoing conflict between Israel and Iran in support of Israel. His remarks come amid raging regional tensions following recent US and Israeli strikes on Iran and subsequent retaliatory attacks. General Muhoozi, who is also the son of Ugandan President Yoweri Museveni, said on X, and I quote, "We want the war in West Asia to end now. The world is tired of it. But any talk of destroying or defeating Israel will bring us into the war on the side of Israel." Kainerugaba has also وزم بارايو زم ناي معراباوين كمون موارتي أفريقيا اختلهم تخيل مالتي وردتنياتات እንታይ ዝብል ኣሎ ዩጋንዳ ሚኒስተር ምክልኻል ኣቢሉ ዘውፅኦ ሓበሬታ ሰራዊት እስራኤል ዝሰዓር እንተመሲሉ ኣብ ጎኒ ሰራዊት ሃገር ናይ እስራኤል ተሰሊፍና ድሕሪ ምባል ከምኡውን ናይ ቤንጃሚን ናታንያሁ ኣብ ካምፓላ ሓወልቲ ክንሰርሓሉ ኢና ኢራን ንኡጋንዳ ከም ዝኣሰረትላ ይሕበር ኣሎ ኣሲራትላ ኣላ ዝኾነ ነገር እንድሕር ዳ ኣብዚ ጉዳይ እዚ ከምዚ ኢልዎ ዘሎ እንድሕር ዳ ሰራዊት ናይ እስራኤል ክስተዓር እንድሕር ዳ መሲሉ ሰራዊት ዩጋንዳ ብምልኣኽ ኣብ ጎኒ እስራኤል ተሰሊፍና ክንዋጋ ኢና ዝብሎ ዩጋንዳ ኣብዚ ጉዳይ እዚ ኢዳ እንድሕር ዳ ሓዊሳ ብጣዕሚ ቀሊል ዘይኮነ ካብ ኢራን ዝወፅእ ሓበሬታ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ነዊሕ ብጣዕሚ ኢራናውያን ከምዚ ዓይነት መልሲ ክህብዎም ውዒሎም ኣሎ 4200 እዩ እትረሓቐት ግን ኣብ ትዊተር ብጣዕሚ ካብቶም ቀንዲ ናይ ኢራናውያን እንታይ ዝብል ብመገዲ የመን ኣቢልካ ንዩጋንዳ ቀረባ ስለ ዝኾነ እቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዩጋንዳ ክግበር ምዃኑ እንድሕር ዳ ነዚ ጉዳይ እዚ ውዒላቶ ብቐጥታ ካብ የመን ተተኪሱ ንዩጋንዳ ክጥቅዕ ምዃኑ ዝወፅእ ዘሎ ሓበሬታ ብጣዕሚ ነቲ ሃገር ማዕረ ክንደይ ዋጋ ከኽፍላ ምዃኑ እዚ ሃላይ ምርኣዩ ፀገም ሰብ ክትብለውን ሃላይ በቃ ድዛረቦ ይፈልጥ ገለ ይፈልጥ ብዕሽነቱ ይዝፍለጥ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት እንድሕር ዳ ሪኢኹሞ ወፂኡ ይዛረብ ይልፍልፍ ዝኾነ ፅሑፋት ይፅሕፍ ኣቴንሽን ይደሊ ከምዚ ዓይነት ንቤንጃሚን ናታንያሁ ዓለም ሙሉእ ብናይ ክራይም
ويكابت ناي جونوسايد هاجرات ملو زدليو أب زلو أوان كم زعينت بمصحفه وبزحات أفريقيا أقطع له كينو أفريقيا جن إيراناويان بتعمي أقطعهم زلو إذا قلت زي أن حردا كمتا حوتي أو تكما زلو حوتي يمن تامي لهم زغنت أبزي تلوا ويكا فتاري تهاجر تراح زتحصرت راح يكون ወይ ፍራንስ ጸላዊ ስለ ዝኾነ ትገለ ዝበሃል ነገራት የለ እዚ ተባሂሉ ዘሎ ማዕረኽ እንደ ያቆጥዕዎም ከም ዘሎ ኣብቲ ማሕበራዊ ሚድያ ካብ ኢራን ተኩስና ከነርክበሉ ንኽእል ኢና ካብ የመን ጌርና ገለገለ ዝብል ነገራት ኣብ ከምዚ ኣትዮም ኣሎ ሕጂ ብጣዕሚ ከቢድ እዩ ዩጋንዳ ማለት ከዓ ቀንዲ ማዓስከራት ናይ በዓል እስራኤል ናይ በዓል አርኤስኤፍ ኣብ ልዕሊ ህዝቢ ሱዳን ፅንተት ክግበር ቀንዲ ላዕለዋይ ሒዛ ክትፃወት ፀንሐት ልእኽቲ ከም በዓል ኢትዮጵያ ኣብቲ ዝግበር ዘሎ ናይ ሕንፍሽፍሽ ወይ ከዓ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ሱዳን እውን ንምብትታን ዓብ ታሪክ ክትፃወት ፀንሐት ሃገር ነቲ ብገበን ጆኖሳይድ ዝድለ ናይ አርኤስኤፍ ሒመቲ ዳጋሎ ኣብ ሃገራ ተቐቢላ ቀድሚ ወርሒ ኢላ ተቐቢላቶ ነያ ስለዚ ብጣዕሚ ዝገርም Military Rapid Support Forces Commander Mohammed Hamdan Dagalo arriving at State House in the Ugandan city of Entebbe on Friday. He met with Uganda's President Yoweri Museveni, where high-level talks focused on ending the ongoing conflict in Sudan and restoring regional stability. The war between the RSF and the Sudanese army began nearly 3 years ago and has spiraled into one of the world's worst humanitarian crises. During the meeting, Museveni reiterated his view that sustainable peace in Sudan can only be achieved. بتعمي أبو حموم نصو حموم بتعمي سبكتب لهم يدن صوكاي زي مالت يوغندا تأكل بزي أتهم كتمرح دناقور أبو دون قرو نصو دون قرو زي قتال سب شاف سب نصو داناويان حزبي أبعزقتي إتي زلو ني إمارات كأتلاقيخو دقلقل دولو نبعال إسرائيل تلاقيخو زقلقل دولو كلتيهم بارايو ولا حدا تي منقس حزت أبرخا خويني يواقع سلزلو دامر كلتيهم بارايو ناي معرباوين باريا ناي إسرائيل باريا ناي إمارات باريا أبيمو إذا زي ناي يوغندا يلوا زلو زربا سراوي دت سودو صبونيا صبو غيرهم كا يمن ديم إيراناوين كا خلاهيكم صبو غيرهم كا خلاهيكم مشكنا يتدخا حزب أفريقيا شجر حيسكم لخدمتو تزيكمكم بعد نسخاتكم كساب زلهم أبزي قرن أفريقيا سلام رخيبو مالت زبتي كان بعد كينيا يوغندا إثيوبيا زياتن حبتن ورقي دارغاتي بمولو نبعال إسرائيل نبعال إمارات نعاتهم قربته يهبوم أطوارات هبوم بقى نساتهم كأ حزبي يباسابسو حزبي قطر بزي مغنيات هيكونن سراويتي كل أخي قبل كله عندي أبتجبن استجمالو كم بعل أبي أحمد حدا خبأتهم زنا يوغندا حدا خبهم لا يوغندا سلازي إيراناوين كأقللتي يكونن زيا سديدهم لكم عندو زيا سديدهم لكم عندو كاب تهران نكامبالا زبصح كم زلوهم ون حبيرهم هم عندو جن كاب كامبالا ناب يمن تزقربي زبل كا صبصباتي وصالمو أبيمو دتغبروا مستا حزب السودان مستا قرن أفريقيا مستا حزب يوغندا مستا نتي أب كلل أمحرا أب كلل عفار أب كلل تግራይ ዝባሳበስ ደሎ بسنك مع الإمارات عربن بسنكي إسرائيل مسطاناتو أب زقربا قد خرينا እግዚአብሔር لذي نايلوم عنت زنبر مدب كبرات تخاتلتي نا كل نخبات شربولو لايك اي توحدو نزي مسل يغني له بجد قلتم زوجي دفين زركة زلو እግዚአብሔር ቃል ባለ ሁሉ ይሞ ለዛ ዘውድ እዚኣ فيها